ابا، تا بیا۔ ہاں، چی ایں توار کنگا ئے؟ مرچی جمبری موسم ہے، برو گسارا آک بدے۔ ابا، لوگا آک بدے؟ بالٹی اڑے ایرے، برو آک بدے۔ ابا۔ بس، برو آک بدی۔ ابا۔ اڑے برو آک بدی۔ برو۔ ہر ٹائم کاری دینی بس ابا، ابا، ابا۔ کالا ہما پتارا جنا لوگ آک بدے۔ اینو لوگ ورے آک زورین نہ۔ چونی مصیبت۔ دیکھو وڑے نہیں تو آک ہمارے چاری۔ راہ ہمارے پر ریور چاری آک نہیں۔ آک زور زور۔ نہ زورتے کالا ہمیں۔ اے ورے آک زوری زوری۔ بزو، بزو، بزو۔ اے ورے کلا سار ہے۔ نزوری۔ شکنے ورے۔ تم من تیگو سا گوادری حلوہ ہونے۔ بزو ہمیشہ ورنہ من پت جہاں۔ بزو، بزو۔ نزوری۔ دا نزوری پت منا ورگ نہ۔ ابا۔ بزوری۔ اے نزوری۔ زہر نہیں۔ شساش۔ کہ شرکنے لوٹے۔ چاری شکر ہا، شکر وم میں۔ شکر کاری۔ اے، اے، مسکرانگے، مسکرانگے۔ شکر گو ہمیشہ گلے۔ اے، ہمائے نے زہر رے۔ شکر منی واسطہ بیارے۔ نوں گلے، شکر بیارے۔ شکر وہ مہنگے، وہاں گلاس پر ریارتا۔ اے، مسکرانگے، مسکرانگے۔ مکس کنی۔ اے، نوں من کلا زوری تے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے، کندگا ہے۔ بزو، بزو۔ ابے، رنگ نزوری۔ اے، تنگ نزوری، ابے۔ بزو، پت منا نان نادا مرچی۔ چی بورڈ گراستا؟ میں مچی ہے گا، جلدی بزو۔ یہ ہنگا نزوری مسالہ مان کنگی۔ ابے، مسالہ کاری گوشت۔ اے، نے سگلیں، سگلیں مسالے ہیں۔ سکسو چاکا۔ اے، سکسو چاکا، اے، گلیں، گلیں۔ اے، آپ۔ سک وش مرے۔ نوں گندے تو نزورت نا، پدا ٹکاں کنی دور دیں۔ اے، اے، منی دپا آپ دیگا۔ بزور بلے ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بزو، بزو۔ ابے، انگا نکرا کنگے ہے۔ بزو۔ نوں چی گو نزورے۔ بے، روگے من کلمہ کنی۔ روگے وم مہنگا ہے۔ چے سوات کا روگیں کاری میں نے دم دا۔ اے، سک پر کتا رچگایا۔ اے، نو وشوگا، وشوگا۔ اے، پورا کڑائی بن گیا۔ ہر رکھیں۔ نو ملے تو نازرتا نا۔ شمت دیم آ جنی۔ اے، نو زورگا، روگے ما کتو زورگا۔ لج نہ کا۔ بزو، بزو۔ اے، نو زورگا، اے، نو گالے، گالے۔ اے، سیر کو نو رچگا، بس اندا۔ شد دیگه ٹیم کار نے۔ بری مہنگے یا لوگ روگیں۔ ہاں، بچا، واہ، سر آک دا؟ او، ما آک دا۔ اور دست سر پان۔ اے ابا لمبا کسے دست نہ شودی پدا کائیں۔ ایک سیمی کلا بلائیں کار نہ بودا کہ لمبا کسے بھی نہیں۔ شی بدے تو۔ بھائی بانا سردردی داتا سبی نہیں۔ ما آ کار آکا نہ دا، نہ زرتن دے۔ آ کڑے چون نزدی تو وت جنگی آ۔ دیما گپا گوش دار۔ ما پدا چار، بلکہ شرکنے ہوا۔ ما شکر مانگو۔ چی؟ شکر؟ دیما قصہ گوش دار۔ شکر آ، ما چکر دیں، چکر رہی۔ انگا دلے آئے گئے نے، زار رنگری ہوئے۔ ما پدا وش کنی وش، مسالہ ما کو چکر رہی۔ مسالہ؟ دیما قصہ گوش دار۔ بچہ ہنگا ناز کنگے، داہتا نزورگے۔ زینے بازار تو کسے روگ نے یار۔ روگ۔ ٹھلا۔ اے، ابا بھی خوش بو۔ بس، بس۔ خوشی ہو، خوشی واب شو۔ بس مری پلا نہ اچ نگا۔ او، ناکو نگبان، ناکو نگبان، گوش، گوش، گوش۔ بارے بگو۔ ناکو، تے پلے تو کو رمگی پسند سجی کے کائیں ورگ آیا۔ پورا پلا کو پسند روڑا سوچ منا بازار والا ضروری کاری ہے۔ پلا پسند سجی کے سوچی۔ منا چی، دوا والا با کسی نقصان بھی۔ برے انو سوچی گی۔ ابا! ہم بچے تر چی ہیں تو اس کو اپانے ابا ابا چیر مانے۔ ابا کہتے تو ہمیں بچک پلا داشتا، اے بچک پلا کو پسند سوتکا۔ یہ تو کچھ کا پلا من کدی بچک داشتا، چونے بچک؟ من نزانی یک بچک کو پلا کو پسا بندے گا بوتا۔ من چک بلکہ کی ثوابی کاری بوتا، چڈک مڈک بندے گا بوتا۔ نہ ابا چمے ودی پلا بولی داتا۔ ایشی ابا ہم اس کی جنتا۔ چی بیگا؟ ما پل کو پسند سوت۔ چی تو پل کو پسند سوت؟ او تو وگو سوچ میں سوت۔ ابا، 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 او ابا، تو من پتار بھی اٹیک کو من اب گشتر نہیں۔ ترا چی اب گشی؟ تئی چوک ہمودا لیب آیا ابھی سوت ما روی۔ ارے تو من چوکر بھی گش۔ روڈ سر سنگ کے ایر کتا۔ تو گوزی۔ سوچگا ابو۔ اللہ۔ ابا منی لاپ۔ چی بو؟ ابا منی لاپ درد ہے۔ اللہ۔ کجا درد ہے؟ اے جاگہ ہے۔ اے جاگہ ہے؟ اے جاگہ ہے، اے جاگہ ہے۔ اے جاگہ ہے؟ آؤ۔ سخت درد ہے وہ۔ اے تی ناپک کپتا۔ ناپک کپتا؟ آؤ۔ چون مطلب کپی؟ جیسے نہ گران چیز چست بکنے، ناپک کپی۔ آؤ، شر شر گڑ روی۔ چلو۔ کلا دو روڈ سر سنگی بلائیں چست کو۔ کیا ہمودا کپتا، ہمودا چاری نہیں۔ ما ہمدا چیز کو۔ اے سنگا پدا روڈ سر دور گلے۔ ہمودا۔ ادا درا بیگا نے۔ لالا۔ ہاں۔ تو زانے رس اس کی کس کجا؟ ناپاک، ناپاک۔ چے ناپاک؟ منی ناپاک ادا کپتا من پٹگا نے نا۔ تو بھی پٹ نہ مدد کا۔ ما اس کی کس کجا ہے نا؟ تو من ناپاک پٹ دے دے۔ ما وتی ناپاک اے، پٹ۔ چنے بنو کی۔ درا بیگا نے نا۔ اچھا تو کم پٹ نا۔ درا بیگا نے۔ بے اکل ناپاک یہ وڑ نہ کپی۔ چون کپی؟ تو برو ڈاکٹر چیزے ترا گوشی۔ من بھی گنوکے کہ ترا سوجے۔ برو بے اکل نہ ورے۔ اچھا، منی ناپاک ڈاکٹر برتا۔ بوشت من پیدا۔